اوه، ايمان الجزائرية تقصف كل من يحاول انه يعرض عليها اعلانات بمبالغ صغيرة او متوسطة. ايمان قالت ان مشاهداتها الكبيرة تفرض على الجميع انه يعطوها اموال كبيرة من اجل الاعلانات. ايمان اضافت انها الترند الاول وهي ملكة ال explore، وقالت انها هي اللي تخلي اي واحد مشهور اذا اشتغلت معاه، لذلك لازم تعطوها فلوس كثيرة. فما رأيكم في كلام ايمان؟ هل هو تكبر منها أم أنها ثقة في النفس؟ عندي موضوع، لقيت موضوع احكي عليه، موضوع مهم. يلي ما تحشموش، يلي ما بتستحون على نفسكم، يلي ما بتستحون على نفسكم وتقولوا لي اشتغلي معنا اعلان تعاون. تشوفوا فيها جمعية خيرية تقولوا لي اشتغلي معنا اعلان تعاون. تشوفوا فيها جمعية خيرية تقولوا لي اشتغلي معنا ب 2000 ريال. حبيبتي، ما اشتغل ب 2000 ريال، مشاهدتي ما تسمح لي اشتغل ب 2000 ريال. لا مشاهدتي تسمح لي اشتغل ب 2000 ريال، ولا ال explore اللي انا فيه، ولا المتابعين اللي عندي، ولا اي شيء يسمح لي نشتغل ب 2000 ريال، ولا اي شيء يسمح لي نشتغل بتعاون. تعاون جمعية خيرية انا تقولي لي تعاون؟ فوتي معاي الحرب انت بقسمة ونصيب عشان تقولي لي اشتغلي معي تعاون؟ انا انت ما فوتي معي حرب بقسمة ونصيب عشان تقولي لي اشتغلي معي تعاون اعلان. ليش اشتغل معك تعاون حبيبتي؟ ليش؟ انا بشرتي ملاقيها بالشارع، شعري ملاقيها بالشارع، انا باش نشتغل معكم تعاون؟ ما نشتغل تعاون ولا نشتغل ب 2000 ريال. سمع من سمع. اي واحد يتواصل معي ولا اي وحده تتواصل معي تقول لي اشتغلي معي بتعاون ب 2000 ريال، اقولها حبيبتي شكرا لك، جزاك الله خير، فرصة اخرى. لا حدا يحشم روحه ولا حدا يدخل عندي ويقول لي اشتغلي معي تعاون واخليك تصيري مشهورة بقطر، واخليك تصيري مشهورة بسعوديه، واخليك تصيري مشهورة بدبي. لا حبيبي، انا اللي خليك تصير مشهور مو انت. تعطيني فلوس نشتغل معك، تعطيني فلوس نشتغل معك. حبيبتي، تقول لي تواضعي. ليش نتواضع؟ يعني ليش نشتغل ببلاش؟ منين ناكل انا؟ بشنو نشرب؟ بشنو نصرف على روحي، نصرف على دارنا عشان نشتغل معك انت ببلاش؟ تقولي لي تواضعي. شنو حبيتيني نصرف على روحي ونصرف على اهلي؟ يعني انت مخك تقولي لي تواضعي، يعني انت كي تصرفي عليا تصرفي على دارنا، تقولي لي تواضعي. يعني بشنو حبيتيني نشتغل؟ بشنو حبيتيني ناكل ونعيش؟ madame، non madame. حبيباتي، الله مقداركم وجزاكم الله خير. ما انا ما اشتغل تعاون وما اشتغل ب 2000 ريال. انا ما عمريش حكيت الارقام، بس هالمرة غادي نحكي الارقام. انا ما اشتغل ب 2000 ريال، انا اسفه، I'm so sorry، انا جد اسفه. مشاهداتي و explore ي وال trend اللي انا فيه حاليا ما يسمح لي. والله لو عندي 50 K وعندي 100 K مثلا وعندي مشاهدات 5000 نقدر نشتغل بهذا السعر، بس انا ما عندي هذا الشيء عشان نشتغل بهذا السعر. okay، والرزق على رب العالمين، ترى رب العالمين هو اللي يرزق، مو العبد اللي يرزق. مو العبد ما يرزق، بس انا هذه هي لقمة عيشي، وهذا هو الرزق اللي أنا نسترزق به على روحي وعلى نفسي وعلى دارنا. فمن الله يخليكم، الله يخليكم، الله يخليكم، احترموا هذا الأمر ولا تدخلوا عندي وتقولوا لي اشتغلي معنا تعاون و2000. okay، ما اشتغل بهذا الامور. انا ما محتاجه والله ابين للناس انه انا هياني شغالة وعامله اعلانات ببلاش كما قالت لك الاخرى فابور. ما اشتغل بالفابور، عينيا الفابور والبلاش والباطل ما اشتغله. مش عشان تشوفني فلانه ويشوفني فلان هياني جيت وهياني اشتغل اعلانات. انا ما راح ارضيكم، انا ارضي جيبي، ارضي نفسي، وارضي مستحقاتي واستحقاقاتي. انا ما عنديش اللي يصرف علي، نصرف على نفسي مدام، انا ما عندي نصرف على نفسي. okay، فالله يسهل عليكم هذا الموضوع. ما نحبش وحده تدخل عندي وتقول لي. بالنسبة للناس وفانزاتي واحبابي اللي حابين يشوفوني شغالة في اعلانات، ما تتواصلوا مع اي ناس ولا تقولوا لهم اشتغلوا معاهم. اللي حاب يشتغل معايا يجيني، اهلا وسهلا، يشتغل معايا وهو يسالني شنو السعر اللي شنو الثمن الاعلان اللي انا في النهاية، إذا أعجبكم الفيديو ضعوا like واشتركوا في القناة ولا تنسوا تفعيل الجرس.